بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 15 صفر المظفر، 21 اگست، 7 ہے وے بدرہ دی تاریخ، یعنی بھادوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ موسم دا روح ولا کہیں ویلے تھی آندے، بھلی بارش تھیوے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں تازہ ترین سیلابی صورتحال ݙسیساں۔ کل ساݙی پیاری وزیر اعلیٰ تشریف گھن آئے ہن سیلاب زدگان کوں ݙیکھݨ واسطے۔ انہیں دے دورے دی وی تھوڑی جئی ہے تے تھوڑی جئی تفصیل او تہاکوں ݙسیساں چا۔ اوندے بعد ایران دے وچ ہک خوفناک حادثہ تھئے، زائرین جیڑھے پاکستان او ڳئے ودے ہن، انہیں دی بس کوں، اوندی تفصیل تہاکوں ݙسیساں۔ خاصا افسوسناک اور بہت بڑا حادثہ تھئے، اللہ معاف کرے۔ اوندے بعد ہک فیک خبر، ہک فیک خبر نے پورے برطانیہ دے وچ بھا ٻلوا ݙتی ہے۔ مسجداں ڈھہہ ڳئن، اسلامی سینٹر جیڑھے ہن او ختم تھی ڳئن اور مسلمانیں دا برطانیہ دے وچ نکلݨ جیڑھا ہے او مشکل تھی ڳئے۔ او خبر کائیں لائی ہے، کیا مسئلہ، ایندی تہاکوں ڈیٹیل ݙسیساں، لیکن ایں سب کجھ کنے پہلے اوہا گزارش کہ پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کرو چا سبسکرائب، ولا میں شروع کرینداں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ سیلاب دی صورتحال خطرناک ہے، یعنی ودھارا ہے تباہی دے وچ۔ او ایں ہے کہ پاݨی جو اندے نا کہیں ایریے دے وچ، کہیں جاہ دے اتے، اوں کنوں جیڑھے بچے ہوئے لوگ ہوندن سائیڈ آلے، او کوشش کریندن اے پاݨی اساں ݙو نہ آوے۔ او باقاعدہ اوں تے جاڳ پہرا کریندن تاکہ پاݨی ترٹے نہ۔ مطلب کہیں بند کوں، کہیں کھالے کوں یا کہیں وٹ کوں پاݨی جو آن لڳا، ہوں کوں پکا کرݨ، پختہ کرݨ شروع کر ݙتونے تاکہ پاݨی اساں ݙو نہ آ سڳے۔ قدرتی پاݨی اے، ودھدا پیا ہوندے، اضافہ تھیندا پیا ہوندے، اوں کوں آخر کݙاہیں نہ کݙاہیں ونڄݨا تاں ہوندے۔ ولا اوندا نقصان اے تھیندے کہ او پاݨی تھی ویندے جمع، ہک جاہ تے سٹاک تھی ویندے۔ پچھے جیڑھے ویلے او ترٹدے، او پچھے ولا مزید تباہی پھیلا ݙیندے۔ اڄ دیاں کجھ تازہ اطلاعات آندیاں پن کہ کوئی او مواضعات، او علاقے جیڑھے حالی تک بچے ہوئے ہن، او ایں وجہ دے نال ٻݙ ڳئن پاݨی دے وچ۔ کل وزیر اعلیٰ محترمہ مریم نواز شریف صاحبہ سیلاب زدگان دے نال ملݨ دے واسطے دورے دے اتے تشریف گھن آئن۔ فاضل پور انہیں لینڈ کرݨا، پہلے انہیں مارے چکر ہیلی کاپٹر دے اتے، پاݨی دی صورتحال دا جائزہ گھدن ہے۔ انہیں کوں ٻݙے ہوئے علاقے ݙکھلائے ڳئن۔ ولا ہیلتھ کیمپ وی اتھائیں قائم ہن۔ متاثرین سیلاب دے کیمپ وی اتھائیں موجود ہن۔ متاثرین سیلاب وی اتھائیں موجود ہن۔ او سارا انہیں ٹر پھر کر کریں ٻڈھڑیاں تریمتیں نال، ٻالیں نال ٻہہ کریں فوٹو چا بݨوائن۔ ہیلتھ کیمپ دا جائزہ گھدن ہے، بس اے لوگیں کوں دوایاں ݙیو، لوگیں دا خیال رکھو۔ ولا جیڑھے سیلاب متاثرین اتھاں آ چکن، انہاں دا بھرپور خیال رکھݨے۔ بس میں جائزہ گھندی پیاں، بس اوندے بعد دورہ مکمل۔ اعلان کوئی کائنی آیا، ایہو اعلان ہے کہ اساں نقصانات دا جائزہ گھندے پیوں، ولا ریلیف پیکج جیڑھا ہے تہاکوں ݙیسوں۔ اے ایہو تاں خبر ہئی۔ ہݨ میں ڳالھ کریساں ایران دے وچ تھیوݨ والے حادثے دی۔ حادثہ بڑا خوفناک ہا۔ پوری دنیا دے وچوں زائرین ویندن زیارات دے واسطے ایران۔ ایران دے وچ اساݙے لاڑکانہ سندھ کنوں ہک بس ڳئی ودی زائرین دی زیارات دے واسطے، جیندے وچ 14 خواتین ہن، باقی مرد ہن۔ 53 لوگ اوں بس دے وچ سفر کریندے پئے ہن۔ 10 بندے خیرپور دے ہن، چھی بندے کشمور دے ہن، باقی مختلف شہریں دے ہن نال نال دے۔ انہیں دی بس رات سفر کریندی پئی ہئی۔ ایران دا ہک شہر ہے یزد، اوندے نزدیک جیڑھا ہے ایں بس کوں حادثہ پیش آ ڳئے۔ ݙسیندے پن کہ حادثہ تیز رفتاری دے باعث پیش ہے، ولا بس دی بریک ہی فیل تھی ڳئی ہے۔ تیز رفتاری اور بریک فیل تھیوݨ دی وجہ نال بس جیڑھی او روڈ کنے تلے ونڄ ڈھٹھی ہے۔ بس دے ڈھاہݨ اور بھا لڳݨ دے بعد ایں شدید ترین بھا دے وچ 35 آدمی جیڑھے ہن او لقمہ اجل بݨ ڳن، 15 جیڑھے ہن او شدید زخمی ہن، جنہاں دے وچوں ٻہوں ساریں دی حالت ہݨ وی نازک ہے۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے۔ 35 انسانی جانیں دا نقصان ٻہوں وݙا نقصان ہے۔ اساں فوت تھی ونڄݨ آلیں دے خاندان دے نال تعزیت دا اظہار کریندوں اور اللہ کنے دعا کریندوں کہ آئندہ ایسے حادثات کنے محفوظ رکھے۔ ہݨ اندوں اوں ڳالھ دے پاسے کہ فیک نیوز کتنی وݙی تباہی پھیلا سڳدی ہے، شاید ساݙے وہم و گمان اچ ہی کائنی۔ اے تساں سݨیا ہوسی، پچھلے ہفتے فسادات تھئن برطانیہ دے وچ۔ ایں فسادات دے شروع تھیوݨ دی وجہ اے ہئی کہ ہک سیاہ فام نوجوان نے چاقو دا حملہ کر کریں ہک کلب دے ٻاہروں ترائے ٻالڑیاں کوں، لڑکیاں کوں جیڑھا ہے نا، زخمی کر ݙتا ہا اور او زخمی دی تاب نہ آنیندے ہوئے ترائے فوت تھی ڳئے ہن۔ ہک آن لائن نیوز دی ویب سائٹ ہے، اوندے اتوں خبر لڳدی ہے کہ اے جیڑھا قاتل ہا، اے پناہ گزین ہے، برطانیہ دا رہائشی نہیں اور ہے وی مسلمان۔ اے خبر ایویں لحظے دے وچ وائرل تھی ڳئی ہے۔ بس پچھے کیا ہا، مسلماناں دے خلاف بھا ٻل ڳئی ہے، مساجد کوں شہید کر ݙتا ڳئے، مختلف اسلامک سینٹر ہن جیڑھے، انہاں دے اتے حملے کیتے ڳئے ہن، مسلماناں کوں زخمی کیتا ڳئے، مسلماناں دا گھروں ٻاہر نکلݨ جیڑھا ہے او مشکل تھی ڳئے۔ پورے برطانیہ دے وچ فسادات پھیل ڳئے ہن اور برطانیہ نے اپݨی پولیس کوں اور اپݨے اداریاں کوں فوری طور تے متحرک کیتے۔ ہݨ پوزیشن اے ہے کہ ہنگامے دے اتے قابو پا گھدا ڳئے، لیکن جیڑھے بندے ڈھکے نے، پکڑے نے، جیلیں دے وچ انہیں دے ڈھکݨ دی جاہ باقی کائنی بچی۔ ولا جیڑھے ویلے انہیں نال نبڑ گھدے برطانوی حکومت نے، انہیں ولا جائزہ گھدے کہ اے خبر آئی کتھوں ہے، اے بھئی جیڑھی نیوز ویب سائٹ ہے، اے کہیں دی ہے۔ اوندے متعلق پتہ اے لڳے کہ اے نیوز سائٹ ہے جیڑھی، ایندے اتے 30 بندے انہاں نے بھرتی کیتے ہوئے ہن، جیڑھے مختلف ملکیں دے وچوں ایں سائٹ دے واسطے خبراں بھیجیندن۔ تے اے جیڑھی خبر آئی ہے، اے پاکستان دے شہر لاہور دے وچوں آئی ہے۔ جیڑھے ویلے اوں بندے کوں آئیڈینٹیفائی کیتا ڳئے، او فرحان آصف دے ناں دے نال لاہور دا رہائشی جیڑھا ہے، او شناخت کیتا ڳئے۔ فرحان آصف دی عمر 32، 35 سال ہے، ایندا ہک بھرا پولیس دے وچ ہی ہے، ایندے ݙو ٻال وی ہن۔ اے ہوں نیوز ویب سائٹ دے واسطے کم کریندا ہا۔ اے خبر اوں اپݨی ویب سائٹ کوں بھیجی ہے، جیڑھی انہیں نشر کیتی ہے۔ ہݨ برطانیہ نے جیڑھے ویلے پاکستانی حکومت نال رابطہ کیتے، انہیں کہ کاکا ایں جوان کوں ٻدھو، ایں جوان توں برباد کیتے ساکوں۔ اونکوں جیڑھے ویلے پاکستان the agency F آئی اے نے ٻدھے تاں اوں کنے پچھے نے، اوں آکھیا، یار میں تاں سوچا ہی نہ ہا اے خبر ݙیندے ویلے کہ اے خبر اے جیڑھی تباہی پھیلیسی۔ میں صرف اپݨے نیوز چینل کوں جیڑھا ہے وائرل یا مشہور کرݨ دے واسطے اے خبر بݨائی ہئی، ݙتی ہئی، میکوں ٻیا کوئی ایندا پتہ کائنا۔ میݙے وہم گمان اچ نہ ہا کہ اے خبر میݙے واسطے اتنی وݙا عذاب بݨ ویسی۔ ہݨ امید اے ہے کہ ابتدائی تفتیش دے بعد شاید اے بندہ جیڑھا ہے برطانیہ حکومت دے حوالے کر ݙتا ویسی اور ہک برطانوی قوانین دے مطابق سزا ملسی۔ ہݨ تساں بہتر طریقے نال سوچ سڳدو کہ ہک فیک خبر بعض اوقات کیجݙا وݙا مسئلہ بݨا ݙیندی ہے۔ لاہور اچ ٻیٹھا ہویا ہک بندہ، او خبر لیندے، فیک خبر ہوندی ہے، غلط خبر ہوندی ہے، اوندیاں معلومات درست نہیں ہوندیاں، ہوندی بنا دے اتے برطانیہ دے وچ ہک پوری کمیونٹی جیڑھی ہے، او تشدد دا نشانہ بݨ ویندی ہے۔ مسجد کوں بھا لائی ونڄے، مسجد دی توہین کیتی ونڄے، یا کہیں ٻئے اسلامک ادارے کوں جیڑھا ہے نشانہ بݨایا ونڄے، یا کہیں مسلمان دی جان تے مال کوں خطرے دے وچ پا کراہیں، کیا کھٹ گھدے فرحان آصف؟ انہاں خطرناکیاں کوں ݙیہدے ہوئے ہر ملک دی حکومتیں اے سوچے کہ فیک نیوز، سوشل میڈیا تے پراپیگنڈا جیڑھا ہے، اینکوں روکݨ دے واسطے مؤثر اقدامات کرو، نہ تے کہیں ویلے کوئی اے جیڑھا حادثہ تھی ویسی جیڑھا دنیا دی وہم گمان اچ ہی کائنی۔ لہذا میں پڑھدا پیا ہم کہ یو اے ای نے، متحدہ عرب امارات نے ہک قانون نافذ کر ݙتے اپݨے شہریاں دے اتے کہ جھوٹی خبر ݙیسو، کہیں دی کردار کشی کریسو، کہیں کوں بدنام کریسو یا کہیں دی بے جا ٹرولنگ کریسو، تساں حکومت دی کہیں پالیسی دے اتے بے جا تنقید کریسو، اوں ملک دے حکمران کوں یا کہیں سرکاری افسر کوں تنقید دا نشانہ بݨیسو، عدالتاں یا کہیں عدالتی فیصلے دے اتے گفتگو کریسو، 5 سال سزا یا 5 لکھ درہم جرمانے دی سزا کیتی ویسی۔ بھلا اے تساں ڄاݨدو، برطانیہ ہووے یا دبئی ہووے، اتھاں جیڑھا کوئی اکھیج ڳئے، بس اکھیج ڳئے۔ ایں تناظر دے وچ اگر اساں ݙیکھوں، ساݙی حکومت وی ایہو جہاں ہک قدم اٹھیندی پئی ہے، جینکوں فائر وال دا ناں ݙے ݙتے ہوئے۔ بیسیکلی ایسا سسٹم ہے جیڑھا غلط چیزیں کوں، غلط مواد کوں ٹریفک دے وچوں آؤٹ کر ݙیسی، یعنی او پبلک تک نہ پہنچ سڳسن۔ تے اساݙی دھاڑ دھاڑ جیڑھی ہے، او زمانہ سݨدا ہی پئے، زمانہ ݙیہدا ہی پئے۔ لیکن میں اگر بحیثیت ہک یوٹیوبر کوئی مس انفارمیشن ݙینداں، غلط خبر ݙینداں، جیندے نال کہیں دی تھیندی ہے دل آزاری، جیندے نال کہیں دی جان کوں نقصان پہنچݨ دا امکان پیدا تھی ویندے، جیندے نال کہیں دے مال یا رزق کوں نقصان پہنچݨ دا خطرہ پیدا تھی ویندے، تاں میکوں قطعاً ایسی حرکت نہیں کرݨی چاہیدی۔ اگر میں کراں تاں میکوں سزا اوندی ملݨی چاہیدی ہے۔ ہݨ تساں یوٹیوب تے ہو، تساں کہیں ٻئے شعبے دے نال وابستہ ہو، تساں سوشل میڈیا یوز کریندو تو پلیز احتیاط کرݨی ہے۔ دبئی دے وچ ساݙے ٻہوں سارے عزیز دوست کھڑن تے انہیں کوں سپیشل احتیاط کرݨ دی ضرورت ہے، کیونکہ اے پاکستان نہیں، دبئی ہے۔ دبئی دے وچ قانون دا مطلب قانون ہے اور انہیں لوگوں کوں نافذ کرݨ ݙا آندے۔ اللہ اساں ساریں کوں جیڑھا ہے اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں دعا کرینداں کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔